سلام سلام ناي سامري channel تخاتلتي كميل لخن سلام جخن أنا دحنا يتزابير مسكن كنت أنا دحان زلخون سخاتن دحنا كتخونا ليون ناي وترو تميتايو حدثي نوزيف بمندر ندازوركوس بقى سؤول بقى نخد سمعون وعالس بتاعمي زي سكف ورتات سمعس بتاعمي قريموني بقونت خد سمعون وعالس بتاعمي لغفف تو بعل بيتان شو يتمسك بزولو عرب إكسابير كم زولي كن حدار مالت العل كاف العل بيت سوا كافت أرخع بتاعتي أنا أي سريحية عندي وأنا سب العل بيت سوا خونا يخن بجا كافت أري مالتي علو خع طعيات بعل جزا ويبعل جزا طعيات اللوجن ذاتهم زجورن نزم طعياتن كا أي زارونيو طعيسب أي زارونيو كله بخبري ويبتجوار طرح زريكا بمقصار كاس خمزيات مجنيرة خمزيات خدنيرة خمزي بدخايا نيرة دخلنا تقحات يعتقني مع إني يوسف كل خايو بكا صريحو سلا عرس صغيرين بيد مالت دخلنا تحات يعتقني مساعد حات يعتقني نايت حساسوا دخلنا تيدخان عي بكا ناي أمور صقم زلوا ناي محساب صقم زلوا يجون عي دخنبر ما نمسب دخايا لين بنجاراتنا سريحو صغير نجاري يو تعزنا أسألو قال نعرف أبيلن جن بجرش خمس أي بالي أما جاكبا خمزية نيرة خمزي فسس نيرة جزع رز واه بس ما أول فس كدس أنا مارم شوين ولا نخصهم أس عندك جزع سوايس زيك الزارب مالسي ولا خندز دلي يخون عندي جزع كوبز حنا جر كويس حاو جزع بز حنا جر كويس شفناه بزخون يخون أو جزء أي زاروا ولا حذفته بصحته زلا درجة بصحته رئوا أغني وتخينون بقى بوشتو يزاروا ها دسل كدويل ولا حد نجري ولا لا يخوريا ولا سولي صرف يوصلوا تام إلو يصرف خيلن بر ولا بسل كدويل سوي عجاو جبيبل مبارس أبدا يوصيحس أران خصارف لما أنا ما بتهوي أبدا يوصيسي خمزي كوز جبر نيرس خمزي ديو زل حدار خمزي ديو نابرا خمزي ديو وأن حنا خدنا كاب سدة حدار خينا جبرو كلنا يفرحنا له كميز بلا سواي بندق ساعة سواي سزي أكسونا ميديا هوس ما تمسخذنا برسبكو تحقوسوا له بصبو درجة وبزيحو تحقوسوا لكو قد المسخاس لزل يكونن بتفكر سواء زي فقرة سلازي ولو وي فقرة سلازي نور إنبا فقرة تزهل لينير وي بتشرح نص فقري تزهل لينير بتخكلنيا أو زحزي درجة بمنصحة ولا مسؤولية تعلي ولا تفلالك حقوس هلا ينيرو تفكر سمكناتو حما أيث منه يلي نخا مسخوني يخون أبزخوني يخون نايم صبونا قرها تريقلو تمنى إنا أنا وأتهيل خمس أنا بتعامي سنبيد نبصرها زرارو وتسوي بتعامي سؤولي وهجوت يزرارو ملو وصا خمس غير الألبان جز وصيلا ألبان حتى ملا خنديه بسبب تفوتو سبي هو كويس زيكو أشركو يخيدي مس أشركو بقى لمن مرسي يخوني جنزبكو بقى رصحت حتى زي يسألوكو يتايمو جنزب نستفوتون بعد تحدارك ولا ألبان تشعو حتى ملا ويك حتى ملا تدلي نيرو تخونسي تايمو شجر اللو هيوتكو يخني هو نبعلت جزخاكو وزحك على كوي خطاتاته وزحك على كده كوي خطاتاته عندي كيت تلالم أو حما أجزيو بحنسا كتخونو تتحلاليو مبر أوصيهم ميديا أوصيحو خداني خمسي سنة سرعتها خمسي نيرو ديسيبليني نبر أم ولا ديسيبلين حما أتخونو بعد جزء زي أكوا وبعد تجزء زي أكوا تدأمن كوا تشجر لو أنا حما أتخون سواي سنة سرعات ندحر زي ولا سواي أنا وش تجيره وعلي كاب صحته تخرمه نايقدني زي ناو قدرنا تصدف السوق وليه خلني أنا زي ستاي مو زي عبي نقر ترخي وديو خمسي قرر لعنيرة ختحنا قصابي خلخل آرب بقزابير أنا بسرك همزي أنا عدي خيدة نعم تحضاري قولي صغيلة
ዓርሰይ እንዳሓለኹ ስራሐይ እንዳሰርሐኹ ዓርሰይ ሓልየ ሻወረይ ወሲደ ኣብ ጥዕና ኣልጋ ይለጥ ዘይብል ጓደይ እዚኦም መን ክዳረቕ ሶሪ በእውነት ሁከት እንታይ ብዘይ ሓዳር ዶ ሂወት ጠጠው ይብል እዩ ምንባር ማለት ሓዳር ድዩ ሂወት ማለት ሓዳር ድዩ ይኾነ እኮ እንታይ ከመይ ልበለ ድብል ክንደይ ጥዑያት እውን ኣለዉ ክንደይ ጥዑያት እውን ኣለዉ እናዚ ስነወይኑ እዩ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ከመይ ዝበለ ብክንዲ ግዙዕ ሰብኣይስ እዚ ክዛረብ ትማሊ ዝኾነት ኣብ ዝኾነት ሚድያ ተዘዋወረት ርእያሲ ዝኾነ ብዓረብኛ እያ ንሰብኣይ ኸሲ ንምንታይ ገዲፍክዩ ኢሉ ሓቲትዋ እቲ ጋዜጠኛ ማለት እዩ ስለ ዘፍቅሮ ኢላቶ ስለ ተፍቅሩ ኢኽ ገዲፍክዩ ተፈላለዩም እወ ሕሰል ትረኽብየሲ ወይ ከዓ መሰጅ ለኣኽልተ ተባሃለ ስታይ ትብል ነርኪ ኢልዋ ንስኻ ኣብዛ ዓለም እዚኣ ከመኻ ዝበለ ሰብ በጭራሽ የለን ንስኻ ኣብ ሂወተይ ፍሉይ ሰብ ኢኻ እንደገና ከዓ ኣነ ካብ ዙርያኻ በፍፅም ክርሕቕ ኣይደልይ ብርሑቕ ኮይነ ናይ ቀረባ ርሑቕ ኮይነ ጥዕናኻ ጽቡቕናኻ ክከታተለካ እየ ብኻልእ ነገር ግን ኣይንራኸብን ብኻልእ ነገር ግን ኣይንደላለይን ኢላ በኺያ ትኽክል እያ ከምዚ እዩ በቃ ፍቕሪ ማለት ምሳኻ ስለለሃለየ ይኾንካ ትፈቶ ወላ ተፈላለይካ እውን ወላ ብርሑቕ ርሑቕ ኮንካ ንባዕሉ ንኻልእ ኮይኑ እናረእኻዮ ዋላ በቃ ናይ ጽቡቕ ኢኻ ትደልየሉ እምበር እዚኣ ስለ ዝተዓወተት ኣብ ጽቡቕ ደረጃ ስለ ዘለየት በቃ ብቕንኡ ወፂኡ እሱን ዘይንሱን ህፃን ቆልዓ ዘይዛረብ ብስሩ ህፃን ቆልዓ ኣይዛረብ ምዝራብ ስካብ ዝኣበየን እዩ ገይርኒ ህፃን ቆልዓ ዝተዛረቡ ሰብ ኣይዛረብ ምሪንዳ ንገዘላ ነርና ሳንድሽ ንገዘላ ነራ ከመይ ድሁል ሰብኣይ ጓለይ ግዛዕ መፂኒ ይቅርታ ኣናዲድና ኣነ ኣነ ፈተን ኣነ ከምዚ ዓይነት ወዲ ተልፈስፈስ ስደድ ወድስ ቆፍጠን ኢሉ ስነ ስርዓት ገይሩ ኣብ ገዝኡ ናይ ገዝኡ ችግሩ ተልፈትሕ እምበር ናብ ደገ ውፂኻ ሓዘ በዞን ዕጉቶትን ዕርዱእኒ ታየምፆ ኣረ ልቦና ይሃቦ ጓለይ ልቦና ይሃቦ ንሳስ ጎዝያ እምበር ካብቱ ከምኡ ዓይነት ሓዳር ንማሕነቕትን ወፅያ እምበር ኣብ ጽቡቕ ደረጃ ኣላ መጨረሻ የጥዕመላ እንተ ንሱ ግን ጽቡቕ ይኾነ ብኸለ ኣዘራርባ እውን ጥፊኡኒ ብል ከምዚኦም ዝበሉ ወዳት ክንደይ ዕጉሳትን ስነ ስርዓት ዘለዎም ወዳት እውን ይውቀሱ ንኽንቐርቦም እውን በቃ ንርሕቖም ንፈርሖም በቃ እዚ እኮ ጠንካራ ጓል ተንስተይቲ ስለ ዝኾነት እምበር ዋላ ኣይወቅዓያ ዋላ ይቕተላ ዋላ ካሊእ እንትን ኣይግበራ ናይ ስነ ኣእምሮ መጥቃዕቲ እውን ገይሩላ እኮ እዩ ዋላ እሱ ተዛረበን ዓያ ኢሉ ባዕሉ ከመይ ሕሚውኒ ግዴታኻ እዩ ኩሉ ነገር ክትገብረላ ግዴታኻ እዩ እንታይ ምሽግር ኣለዎ ክዳን ዓለም መግኒኻ ሞይትካ ወይ ገንዘብ ዓለም ተገኒዩ ሞይትስ ገንዘብ ስኡል ወረቐትስ ሳንቲም ይባ ነይራ ከምዚ ንገብራ ነይራ ትሕነቕ ነይራ ናይ ውሽጢ ገዝእ ንምንታይ ኣውፅኦ እዚ ከስታይ እዩ እንታይ ክንፈጥር ኢና ንሕና ኣነ ብጣዕሚ ገሪሙኒ ኣሕዋተይ በእውነት ኣብዚ ሚድያ ወፅየ ኣብዚ ሚድያ ባእተየ ናብዚ ፌስቡክ ኣይኣተኹ ኢለ ነይረ እውን ብስሎም ኣነ እውን እናደበረን ናብቲ ፌስቡክ መንደር ይኸደ ጽቡቕ ምሸት ቀዳሚ ሰንበት ይመፂና ናስ ምሸት ናበላሽና ድሁል ዋይ ኣይ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ እና ፈጣሪ ካብ ከምዚ ዓይነት ወዳት ይሕወተይ ፈጣሪ ይሓልወና ካብ ከምዚኦም ዝበሉ ወዳት ፈጣሪ ይሓልወና ልቦም ከዓ ይመልሰሎም ልቦና ይሃቦም እየ ዝብል ሰናይ ምሸት ይሕወት